سلام تعنا بلنا زغبركم تقاتلتي مدبات ريفوس يوتيوب channel كما يتنحو دلومي بزعبا هلو كونتات هاقرنان أبزوا غرنا أفريكا درائيو زلو حدش معوالتاتن زلس حتير مدب حزنا نباهم قريبنا لنا كما تروك صفتا مدبنا مسانا خطنحون كتكاتولنان بخبري نعدم بريزيدنت لولاوي بايتو السودان أب قبتي مبزح كاكايد لومي 18 تحساس كايراتيو أبو ومبر لولاوي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان بعد ما منقست قبتي مسرت وقعوا مبزح النافة ما بزلو اللسعات عبيتي من جوا حيلتات إلكتريك السودان بسبب قلبو نفرتي كبيد متقعت القاتيمو بز مخنيات أب عبيتي كتماتات السودان سفح مكورات حيلي إلكتريك أسئي بمهلاو يقلت جنرال البرهان تمالسوني دحري أبرياد بتحيوم ملاسو ناب كايرو أغنعو أبزلو اللوكونتات كم زعينت متقعت مقون أفو بمتنعتي يستقبريد مسل إذا مقورات حالي الإلكتريك نتا بسراوي السودان زقوات رازلو رئيس ختما كارتومن كومون أبتا جنرال البرهان زغمت الله ودبويت ختما بورت سودانن تل واحد يروم هلاو هو ناوزينات يبرو نعين مسخاغر غمزة حبرو أبتا بسراوي السودان اتقوات رقزات بشنخ مبراق نايل اتركب كتما أتبارا كبيد متقعت 5 فتمن قبل التي ممنجو حالي الإلكتريك هالهالتان تكن كوحز كم دراي قليتهم سودان أب سعزي أمونغو بجنرال عبد الفتاح البرهان زمراح سراويتن بجنرال حمدان دقالو زمراح أمستن أب سناوي حك يناد حد تشميم أمهلاو يزفلت أمونغو خلتي أموغنات ناستات 3 عامتات زغط لوكينات تحت غرطة تهاجر نابعنا كم زغير يجيروا اتل حرواي مدكعتي سب ألبو نفرتي نتقن دما أكل قرب حيل إلكتريك سودان زخونه نوس مدبر المقرين إلى ما بمقبرو بسنكو أب عبيتي كتماتات سفح مكورات حيل إلكتريك كم سعب جيرو يركب دحرتي أمنوس مدبر حيل إلكتريك سفت مقدامي مدكعتي نتبارع كتفو أبزفتن لوان كل تسبات كم زموت تقليتو بتوساقي كمون أب تخلاي مدكعتي لما حيالو خلوت كم زغسلون أب حكمنا تعقيبانكم دلو تبتبات حبرو اتمدكعتي أب تهاجر زعبية مدبر هيدرو إلكتريك حيل إلكتريك زقرب قول في مدبر حيل إلكتريك سودان المغرين تفتيمو اتنوس مدبر نحيالو سنت كابيتات سودان حيل إلكتريك سلز غرب بسنك مدكعتي سب ألبو نفرتي يسعبو قدات سفح مكرات حيل إلكتريكن عنوتن كسعب كيلو بجنرال حمدان دقالوز مراحلي نتي سراوي سودان زقاجرو حيالو كابيتات سبيلاون علامات زقبر مسرة المعاد زراقامي بدرونات كيرو مدكعتي قبل علن نصحان زقاتات بمفتامو كغساسي سانيحو كرم حجي أب كارتومن معرفو نفرتي كارتومن كمون نبورت سودان حاويسو حيالو علاماتات بسب ألبو نفرتي كم زواقع فلت كسب حجي بسنكزي حتى داوكينات لعلي 250 شح زيقاتات كموتون كلو لعلي 13 مليون نصحان زيقاتات كام مربطهم كم استمزابري نقر بسراوي سودان تسعيرو كابرئيس كتما كارتوم استبرر حيلي دعم سريع أبزا حلفا ورح أبلعلي خلوت وسنت قدرات سودان كوتسرو الناس في حيمة مهلاويز نقر علم لخوانت كانت ريت بوغنن اتوكينات نقرب رديتي سناخلو خمزلون أبقلك فال سودان تميت كسعب كم زغل سيقاتني قلتان يتنققان اللوا نبتقال زينا مش نسجر أبزو معلتات مس فدرال منقسين مزراب أديس أباز أتوى جوجل جزيام محلال كل تقرأي زكايدو زلو معبالتات بغمز ملكا تقليتو ركب اتي سراوي تابيرو كينات كل زغل مقشا زغتلو مزز نغرنا أفريكا زترف مخانيوم تنتنت بوليتيكا زردو زلو ببريزيدنت جزيام محلال كل تقرأي ليتنال جنرال تادس وردس تمرحي جوجل اللوخ مسبب سلطان فدرال المزراب تمال مشت أديس أباتيو جنرال تادس وردك المحجي 5 قبروز نبرب بين يكون أمتيو وجله وعد قبل عدد تادسة أمنت بمسألو ناوش شأت مستيرنان منكس فدرال أحلفو كنقرلنايو كابزو بالسقات بمبقاسيو مسو سبات تدريبهم متيوم دلو دارا جي تادسنا فدرال كتقو عزن كتزارربن كلخا وجله وعد تمايتو أبزا تدغو أجندان زوريان نسو مزو كلهم سبات كون كامبر بول كخاك خون يبلون يلو وجله أدامة بزو السنو مسارتيو أماني لسفا تخلاي قبر مدهنن محرت مستادسة تلايخم دلو ليتنال جنرال تادس ورده كابتل آخرنت زلزال اللسبنا يبلون سلازخونه دحر حجي زخونه عنات وسانيت بينو زيكونه بحبار بخوميتك وسانا لو كبلو وجل أدامة وسينو من قمقيمو من اللو بزا قباب نتادس أب كسادو سنسلت آسيروم أفو عفينوم ناب أديس أبا ليخوم اللو الزاري ونقداجن قاش فاسي كسيدا للناتشو يكاجبي متسبت لول لاتشم تزلم هون علبت وكياتم علاينن دقافياتشن نو ሶማሌ ጦርነት አብረን ተዋግተናል በኤርትራም ውስጥ አብረው ከኛ ጋር ነበሩ በመሳሪያም በሐሳብም በድጋፍም ምንድነው ብዙ መክረውናል እውነቱን ለመናገር ኢንፐርሰን ባለሁበት በጦርነት አታሸንፉም ይሄን ነገር እና ወያችሁ እናገናኛችሁ ታረቁ በሰላም
ይህን ጦርነት ተገፋችሁበት ትልቁን ነገርም ሉስ ታረጋላችሁ፣ ሀገሩንም ጠቅላላውን ሉስ ታረጋላችሁ፣ አታሸንፉም፣ ወደ ትልቅ ክላሽ ትገባላችሁ ብለው በተደጋጋሚ ብሬዥኔቭ ጋር በሄንበት ጊዜ በተደጋጋሚ ነግረውናል። በነገራችሁ ላይ እንኳን ልንዋጋ በሐሳብ አንደግፋችሁም ያሉት ኩባኖች እናስታርቅ፣ እነዚህ ሰዎች እናውቃቸዋለን፣ አንዳንዶቹን ማሰልጠናል፣ በምንም አይነት ከነሱ በተቃራኒ አንቆሙ፣ ግን እናስታርቃችሁ ነው። እነሱ ከሶማሌ ጦርነት በኋላ በሙሉ ወጡ። ጀርመኖችም ሌሎቹም ሁሉም እናስታርቃችሁ ብለው መከሩ። እዚህ ላይ እንደምታዩት ይሄ የዚህ ሀገሩ ኬጂቢ ከግርማ በሻህ ጋር በመሰረተው ወዳጅነት አንድ ቀን ያነሳበታል። ፍጹም እኚህ ሰውዬ እያሉ ሰላም እዚህ ሀገር አይገኝምና እኛ መንግስቱ ኃይለማርያም በኩዴታ አማካኝነት ከመንግስት ስልጣን መውረድ አለበት ብለን አምነናል ብለው የኬጂቢው ሰው ለአቶ ግርማ በሻህ ይነግረዋል። እኔም በዚህ ነው ይህን ነገር ያወቅኩት። ግርማ በሁለት ነገር መስማማት አቃተው። አንደኛ ኬጂቢ ነው እኔንስ ሊሰለይ ነው ወይ ብሎ፣ ግርማ በሻህ ማለት የሊቀመንበሩ አስተርጓሚ ማለት ነውና እኔንስ ሊሰለይ ነው ብሎ ተጠራጠረ። ሁለተኛ ደግሞ በራሱ እምነት በኩዴታም ጥሩ መፍትሄ ለኢትዮጵያ አይገኝምና ሌላ መንገድ ብትፈልጉ በሚል ነው። ብቻ ምን ለማለት ነው፣ ከሱም ሆነ ከአጠቃላይ እውቀታችን እንደሆነም እዛው ከማሩ እኛ ልበል እንደው በአጠቃላይ በተለይ መንግስቱ ኃይለማርያም ለሰላም ዝግጁ ባለመሆናችን የሰላም አማራጭን ባለመቀበላችን ተስፋ ቆርጠው ያካሄዱት ነገር ነው፣ የቀሰቀሱት ነገር ነው። በጣም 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 እየዞርኩ ሰውን ለማስተማር ለመስበክ ፈልገው ነገር ምንም ነገር በቫዮለንስ መምጣት የለበትም። በጣም የብዙዎቻችሁ ትልቅ እድል ያለቀውን ሰው አታውቁም። ሰሜን ውስጥ ያለቀውን ሰው አታውቁም። ሰሜን እኮ ኤርትራ ማለት ኦልሞስት እያንዳንዱ ፉት እያንዳንዱ ኢንች በሰው ደም የጨቀየ መሬት ማለት ነው። በኢትዮጵያኖች ደም በሁለቱም ሳይድ ያለቀው ሰው በጣም በጣም ከቁጥር የታከለ ነው። አንድ ጊዜ ከሊቀመንበሩ ጋር ስንሄድ ናቅፋን ለማየት በአይሮፕላን ሄድን። እውነቴን ነው የምላቸው፣ እንደዚህ የቆሙ ተራራዎች ናቸው። ምንድን ነው ፖይንት? እዛ ላይ ያን ካልወጣችሁ ብለን ነበር። እኔ ዛሬ አላስታውሳቸውም። በቀን ምን ተኩሰው መድፍ፣ በቀን ምን ተኩሰው ክላሽንኮቭ ያኔ በቃል ያውቅ ነበር። ምክንያቱም እነዚህ ነገሮች ሪፊል ማድረግ አለበት። ሻዕቢያ ከምስራቅ ከ18 ኪሎ ሜትር ወደ ሳህል ሲሄድ የገጠመ በነገራቸው ላይ በጣም የሚደነቅ መጽሐፍ የእነሱ መከላከያ ሚኒስቴር የሆነ መስፍን ሀጎስ የሚባል ሁለተኛው ሰው እና ከናቅፋ በር አንስቶ አስመራ ያደረሳቸው ጀነራላቸው በጣም ግሩም መጽሐፍ ጽፈዋል። ስለ ኢትዮጵያ ወታደሮች ስለ ውጊያው ማሲፍ በጣም ትልቅ ቫልዩ የምናደርጋቸው ሰዎች ናቸው ያለቁታል። ከአስመራ ወደ ናቅፋ በሚሄዱበት ሰዓት ያ ብቻ አይደለም፣ ፍጹም ጦሩ መቀበል አቃተው። ብዙዎች ኮሚቴ ሳይድ አደረጉ፣ ብዙዎች ወደ አስመራ ሄዱ እና ጦርነት በሁሉም ሳይድ ስታዩት ወርዝ አይደለም። ቪክትሪው እኮ ያንን ወርዝ አይደለም። የዛ ሁሉ ሰው ህይወት ማጥፋት የሚያስፈልገው አልነበረ። ግን በሁላችንም በኩል አንደኛ እውቀት ማነስ ኢግኖራንስ አለ፣ ሁለተኛ እልህ አለ፣ ሶስተኛ ውሸት ነው። ጀግንነት የለም። ጀግንነት ማለት እኮ ጠመንጃ መተኮስ ብቻ አይደለም። በማያስፈልግበት ሰዓት ሰሚት ማድረግም ጀግንነት ነው። እንደ ሰላም ትልቅ ጀግንነት የለም። ሰላም በምንም ዋጋ አተረጉመውም። የሰው ህይወት፣ የንብረት ቁሳቁስ እና ለትውልድ ወደፊት የሚሄድ ቂም ነው የምታተርፈው እንጂ ከጦርነት ማንም ያተረፈ የለም። ዶክተር ደረጀ ደምሴ በጣም ላመሰግን እፈልጋለሁ። የደምሴ ቡልቶ ልጅ የጀነራል ደምሴን የእጅ ጽሑፍ ነው የሰጠኝ። በፍጹም ሰሜንን በጦርነት አናሸንፍም፣ በሰላም በፖለቲካ መፈታት አለበት። ጦርነት አሁን የዕለት ተዕለት ስራ ሆነ። ጦርነት በዚህ አይነት ማሸነፍ አይቻል። ብዙ ሌሎችም አንዱ ለሶስት የሚል ነው። ሌላው ነገር ምንድን ነው? አንዱ ከሊቀመንበሩ ጋር ያጋጫቸው ከፍተኞቹን ጀነራሎች በውጊያ የሰሜንን ችግር በጦርነት አንፈታም፣ ወደ ሰላም ውይይት እንሄድ ነው።